Bismillahirrahmanirrahim. The name video ki vamung start ku the class 6 to exercise 3.5 question number 3. Question number 3 ki thi, write the multiplicative inverse of each of the following. Wara mung le mukhtalif kisma integers ra kadi di aur the aghi integers bamunga multiplicative inverse malimo. Din ilawa mung sar pake fraction um shada aghi wa mung multiplicative inverse da malimo. اکثر پر ٹیسٹ کم دا سی قسم ایم سی کیوز راضی چھے یو تسل بے یو نمبر یا یو فرکشن در کری چھے دا دین ملٹیپلیکیٹو انورس دے اس دل تا پارٹ اے کیوں کرے مائنس تری دے بھی دا مائنس تری ملٹیپلیکیٹو انورس دے تو دا ملٹیپلیکیٹو انورس دا مطلب دا رے چھے دی مائنس تری لمون پسک ازارہ بور کو چھے مون سر پر ریزلٹ کی پلس ون راشی نو مائنس تری لے شکل مون گا پا ون ور مائنس تری کی ازارہ بور کو ون ور مائنس تری کی نو مونگ سر ریزل کس رازی؟ ون رازی نو تاسو پا دیل دا سی نمبر پیدا کوئے چھے آگے لمونگ پا آگے کی بیا زر ورکو نو مونگ سر سر راشی؟ ون راشی اوز گو رہا لکزم مائنس تری لہ پا ون ور مائنس تری کی زر ورکم دیکھوا گو رہے اوز تاسو گو رہے دا مائنس تری و مائنس تری دا یو بل کینسلی نو مونگ سر صرف ون پا دیکھی گی نو دا مائنس تری ملٹیپلیکیٹو انورس دے ون ور مائنس تری بیا پا پارٹ بی کی مونگ سارا مائنس ٹو رے تو دا مائنس ٹو ملٹیپلیکیٹو انورس مونگ سارا ون ور مائنس ٹو رے تس بولی کہ ون ور مائنس ٹو ناڑی را آسان طریقہ را اس دا پلس سیون ملٹیپلیکیٹو انورس ون ور پلس سیون دے یا ون ور سیون دے دینا پس دا پلس ہنڈریڈ ملٹیپلیکیٹو انورس آمون سارا ون ور ہنڈریڈ دے بیا دا مائنس سیونٹی سیون ملٹیپلیکیٹو انورس دے ون ور مائنس سیونٹی سیون دینا پس دا مائنس ٹو پورٹی تری تدی ملٹیپلیکیٹو انورس دے ون ور مائنس ٹو فور تری دا مائنس فورٹی ایٹ ملٹیپلیکیٹو انورس دے ون ور مائنس فورٹی ایٹ دلتا دا مائنس پیپٹی پائف ملٹیپلیکیٹو انورس مونگ سر ون ور مائنس پیپٹی پائف دا رازی بیا دا پلس سکسٹی ملٹیپلیکیٹو انورس دے ون ور سکسٹی اس دلتا فریکشن شروع شو ون ور مائنس ٹو دو ون ور مائنس ٹو دے انتا دے ملٹیپلیکیٹو انورس صرف مائنس ٹو دے ورا ون ور مائنس ٹو دے کنا دلتا سو پا مائنس ٹو کی ذرا ورکن دا مائنس ٹو کینسلی کی ون پا دکی گی The 3 over 2 multiplicator inverse 2 over 3 re. Wara 3 over 2 de leta su 2 over 3 ki zara work and 2 by 2 sir cancel shi 3 3 sir 1 ba pa dishi da ga shtan ta de multiplicator inverse 2 by 3 sho the minus 2 by 7 ta de multiplicator inverse sir azi da ba ta de multiplicator inverse mu sar da sir azi 7 over minus 2 us go re de le zara work mu sar ba da sir azi minus 2 over 7 multiply by 7 over minus 2 minus 2 minus 2 sir cancel show 7 7 sir 1 padi ki that the multiplicator inverse kachari sa sada video ho shivi no video like comment ko ke video share ke thanks for watching